السلام علیکم گلیں راج، مراگش وشیں سہب ءَ گوں من کائنات فقیر محمد یک برے پدا شمئے دیما ساڑی آں۔ وش اتک کناں گلیں راج ءَ یک نوکیں روچ، یک نوکیں سہب ءِ تہا۔ سنچ پیش اللہ تعالی لکھ منت ءَ گریں کہ مارا شمارا یک نوکیں روچ، یک نوکیں سہب ءَ داتا۔ انچو کہ قدرت نظام مارا سکین دنتے کہ ہمک روچ، روچ در کے شپ تہاریا گار کنتے اور مارا شمارا ہمے سکین رسی مئے ہرچ واری پشتا یک وشی ہستے۔ گلیں راج، انچو کہ شما سرپد اتاں، ہمک روچ، ہمک سہب ما وتی مراگشے بندات کنیں، جتا جتائیں پڑا چہ ہمگرنچیں مہماناں دعوت دیں۔ مئے جہد و کوشست دا کہ مراگش جوان بگوزی و یک جوانیں سرپدی مارا شما تک سر بی۔ مروچی کہ مراگش حوالہ گپ بی تو پیش یک ایسے گپ و تران سلسلہ ءَ چہ بریں ما میوزک کے حوالہ۔ چہ میوزک کے حوالہ گپ کہتے تو مئے سنگرزانی نام کہت اور مئے کہ استی پاکستان اوورآل اگر سنگرزانی گپا ما ادا کنیں تو ما گندیں کہ مارا جتائیں نام چہ جا کاینتے۔ آ نامانی تہا انچیں نام ہم استاں کہ آیانی توار انچوشے کہ بزاں کہ آیانی سوتاں ہر وہدا گوش دارنے تو آ سوت چہ سدا بہار سوتانی تہا ہوار بینتے۔ آیانی سوتاں ہما وہدا جو گوش دارنے ترا انچو سرپد بیت، انچو فیل کنے کہ انگی دور تہا کسے، انگی کسے سنگرزاں اے کسے سوت گوشتا۔ اور آ کہ آیانی توارے، آ کہ استے ہر دلا انچو جاہ کتا کہ کسے کہ استے گوشی کہ آیانی بدلا مطلب کسے کہ استے نام گرگ نہ بیتے۔ اور مئے کسے پاکستان تہا، اے سرزمین تہا، کسے ملک تہا انچیں نام ہم ہستا کہ آیانا چستے وتی نام پوری دنیا تہا کسے منائینتا۔ آیانی نام ءَ اگر گپ کنے، انچو کہ من پیش ءَ گپ جتا کہ برصغیر پاک و ہند تہا ٹیلنٹ سک باز ہستے، اسپیشلی پاکستان ءِ سنگرزانی ہما جاہ گپ کہتے تو آیانی توار چہ بندات چی آ ملک ءَ کسے، بالی ووڈ ءَ کسے، جتائیں فلمانی تہا مارا آیانی توار کسے گوشدارنگا کہتے، چہ آ ریشما یا بیگم کسے نور جہاں چہ بگر تا انگی کسے دورا چہ راحت فتح علی خان، چہ عاطف اسلم، علی ظفر چہ کسے ما اگاں بیائیں بچاریں تو آیانی توار ہم مارا بالی ووڈ ءِ جتائیں کسے فلمانی تہا آیانی سوت کسے گوشدارنگا ملگے۔ تو اے یک منی ہیالا ثبوت اے کہ مئے کسے اے ادے ٹیلنٹ کسے سک باز دیما کسے فیمس بیتے۔ اور اگاں ما اے نام آنا کہ گرگیں، اے نام فقط برصغیر پاک و ہند نہ، بلکہ انڈو پاکستان نہ، بلکہ اوورآل دنیا کسے شان وتی ٹیلنٹ منائینتا، وتی توار کسے تی توار چیت مردمانی دلا جاہ کتا۔ اور اگاں توار ہما جاہ گپ کہتے، گوشگ بی کہ آواز، مطلب خدا تعالی کسے صلاحیت داتا، اگر کسی ءَ گائیکی ہے، کسی ءَ سنگنگ ہے، تو آئی توار تہا خدا تعالی کسے وت مٹھاس یا وت کسے اٹریکشن ایر کنتے، جو پرکشش آواز بی، جو وتی نیمگا مردمانا چکیتی، وتی نیمگا مردمانا کسے متوجہ کنتے۔ تو چوشیں توار مئے کسے سرزمین تہا بازینے ہستے۔ اگاں ما بلوچی نیمگا کائیں، بلوچی پڑ تہا ہم مارا بازیں کسے نامے کہتے، رسیتے کہ انچیں توار انت کہ آیانا ما گوش دارنی تا تنی وہدا کسے مارا آیانی توار وشتر لگی اور اٹریکٹ کنتے، آیانی سوت گوشتگیں سک باز کسے معنی دارنتے۔ نی اگاں ما پاکستان ءِ اوورآل انڈسٹری کہ گپا کنیں، ہما کسے مردمانی کہ ہما سنگرزانی نام ما گریں، تو ما گنداں کہ چیزے کسے نام منی دیما اتکگاں، ہما نام ءَ کسے اور آیانی ڈسکرپشن ءَ چیزے کسے ما شمئے گوما شیئر کنگ لوٹاں۔ بیگم نور جہان ءِ کسے نام ءَ کہ اگر ما گریں تو آیانی سرٹیفائیڈ نیم کہ آئی ءَ دئیگ بوتا اللہ وسائی۔ آئی ءِ کسے زند اگر ما چاریں تو بیگم نور جہان ءِ توار ءَ وا تنیگت ءَ مردم کسے سک باز پسند کرنتی اور گوش دارنتی، اسپیشلی آئی کسے ہما پنجابی سانگز کہ استاں جتائیں پاکستانی فلمانی تہا کسے مارا گوش دارینگا ملنتے۔ تو آئی ءِ توار واسطہ تنی وہدی ما گندے کہ مئے ہما مستر ہمایانی کسے دور ءَ بیگم نور جہان ءِ کسے پیک لیول بیتا، آ تنیگت ءَ آئی ءِ آواز ءَ سک باز دوست دارنتے۔ لیکن آئی ءَ اے سفر چون بندات کتا تو شما بزاننت کہ آئی ءِ ششمی سال ءَ کسے 6 سال ءِ چک بیتا، ہما ٹائم ءَ چہ کسے سنگنگ اسٹارٹ کتا بیتا۔ اور آ ٹائم ءَ کسے استاد باری غلام علی خان ءِ کرا کسے میڈم نور جہان ءَ کسے آئی ءِ شاگردی ءَ کسے گائیکی سکتا اور آئی ءِ کرا چہ گیشتری کسے میوزک ءِ کسے جتائیں کسے سرپدی در برتا۔ تو ما گندے کسے 6 سال عمرا یک چکے کسے گپ کنگ ءِ کسے بندات کن بیتے، ما گندے کہ آ زیادہ چنچل شوق اور استے ایکٹیو بیتے۔ تو انچو کسے بیگم نور جہان ءِ ہسٹری ءِ تہا کسے انچو لکھگ بیتا کہ آ 6 سال عمرا چہ آئی ءَ سنگنگ ءِ بندات کتا بیتا اور رندترا کسے استادانی کسے کرا میوزک ءِ جتائیں کسے چیز در برتگا۔ اور آئی ءِ کسے اگر نام ہما جاہ کئیتے یا بانک ءِ کسے ہمے سوتانا کسے ما گوش دارنی تو مارا گندگ کئیتے کہ ما تنیگت ءَ آئی ءِ آواز ءِ تہا مٹھاس، اٹریکشن ءَ فیل کنیں۔ رندترا کئیتے نصرت فتح علی خان ءِ نام۔ نصرت فتح علی خان ءِ اگر گپ کئیتے تو آئی ءِ کہ استے گوشگ بیتا کہ آئی ءِ توار ءِ تہا انچیں کہ استے مطلب وشی یے یا انچیں یک اٹریکشنے فیل بوتا کہ مردمانا اسپیشلی قوالی ءِ حوالہ ءَ کہ گوشگ بیت کہ قوالی ءِ بادشاہ گوشگ بیتا نصرت فتح علی خان۔ اور نصرت فتح علی خان صاحب ءِ آواز انچو کہ مطلب اٹریکٹیو بیتا کہ آئی ءِ توار ءَ چہ مردماں کسے ءَ جتائیں جتائیں ملک ءَ کسے وت دعوت داتگ کہ آ کسے بئیت اور آیانی گوما کسے جگلبندی ءِ صورت ءَ کسے سوت بگوشیت۔ اسپیشلی اگر ما بالی ووڈ ءِ نیمگ ءَ کائیں تو آئی ءَ جتائیں کسے فلمانی تہا ہم کار کتا اور فلم ءِ تہا کسے ایز اے قوال وتی کسے توار ءَ گوشتگیں ہم اور ایکٹ ہم کتگیں۔ اور ہما ملکانی تہا کسے آئی ءَ وتی قوالی ءِ جادو جگائینتا، آئی ءِ تہا کسے انڈیا، جاپان، انگلینڈ اور دبئی ہوار انت۔ اور ما گندیں کہ نصرت فتح علی خان ءِ وفات ءَ چہ پد کسے نصرت فتح علی خان ءِ کسے برازت، چونکہ راحت فتح علی خان ءِ آواز کسے مارا انٹروڈیوس کنائینگ بوتا اور راحت فتح علی خان ءِ تہا ہم چونکہ اے خاندانی یک سلسلہ دیما آیان بوتا تو باز خوبصورتی ءِ سرا اور باز وشی ءَ کسے راحت فتح علی خان ءَ ہم اے پڑ ءِ تہا کسے قدم ایر کتا اور باز وشی ءَ وتی توار کسے وتی توار ءَ چہ مردمانی دل ءَ جاہ کتا۔ نی گپ کنیں کہ استے مہدی حسن صاحب ءِ، مہدی حسن صاحب ءِ ہما جاہ نام کئیت تو ما درستیں اسپیشلی جو ہما کہ غزل گوشداروکیں یا غزل پسند کنوکیں مردماں، آ کہ استے کدی مہدی حسن صاحب ءِ کسے توار ءَ کدی بیال کت نہ کناں۔ پرچا؟ پرچا کہ آ کہ استے غزل ءِ بادشاہ گوشگ بوتا۔ آئی ءِ توار، آئی ءِ انداز بیان۔ چہ شاعر ہما وھد ءَ کہ استے لکھی، نوشتہ کنتے، آ فیل دئیگ، ہما کہ استے سرحال ءِ سرا، ہما کہ استے عنوان ءِ سرا کہ استے شاعر لکھگے یک غزلے، آئی ءَ ہما رنگ، ہما شکل ءَ پیش کنگ، آئی ءَ ہما انداز ءَ بیان کنگ، اے ہم یک مزنیں آرٹے۔ اور مہدی حسن صاحب ءِ کہ استے توار، آئی ءِ کہ استے غزل ءِ گوشگ ءِ انداز، آئی ءِ ہما وڑ ءَ کہ استے عنوان ءَ کلیئر کنگ دیما، آئی ءَ چہ بہترین منی ہیال ءَ غزل گو کہ استے سنگر یک کہ استے ما ہسٹری ءِ تہا کہ استے مہدی حسن صاحب ءِ پیمیں غزل جو استے گوشوک نہ دیستا۔ ہاں، اگاں ما گپا کنیں پاکستان ءَ چہ ہٹ کر تو ما ادا جگجیت سنگھ ءِ ہم گپا بکناں کہ آئی ءِ توار ءِ تہا ہم آ چیز ہست کہ آئی ءَ کہ استے غزل جب گوشتا تو دیمے مردم ءِ کسے دل ءَ جاہ کتا۔ اے توار ءَ ہم اور آ غزل ءَ ہم کہ آئی ءَ کہ گوشتا وتی توار ءَ۔ اور پاکستان ءِ منی ہیال ءَ سندھ چہ کسے ما اگاں گپا کنیں چہ مہدی حسن صاحب یک بہترین غزل گو سنگر ہے تو آئی ءَ کہ استے وتی اسٹارٹ چون زرتا بیتا یا ریڈیو پاکستان ءَ ایز اے تھمری ووکلسٹ، تھمری ووکلسٹ ءِ صورت ءَ کہ استے حیثیت ءَ کہ آئی ءَ اودا کار کتا بیتا، اسٹارٹ زرتا بیتا اے فیلڈ ءِ تہا۔ اور دیم ترا آیان آیان چونکہ آئی ءِ انٹرسٹ، آئی ءِ کہ استے دلچسپی اردو ءِ تہا گیش بوتا تو آئی ءَ کہ استے غزل ءِ نیمگ ءَ وتی توجہ گیش داشتا۔ تو اے وڑ ءَ کہ استے مہدی حسن صاحب وتی سفر ءِ بندات کتا اور چون کہ استے دیما وتی توار منائینتا۔ نی گپا کنیں استاد غلام علی ءِ۔ تو غلام علی صاحب ءِ کہ استے منی ہیال ءَ پاکستان ءَ چہ ابید ہم پوری دنیا ءِ تہا مختلفیں جاہ ءَ استاد غلام علی ءِ کہ استے توار گوشدارنگ بیتے اور آئی ءِ کہ استے توار فقط گوشدارنگ نہ بلکہ باز کہ استے پسند کنگ بیتے۔ تو ادا ما الما بگوشاں کہ ہما کہ استے اگاں ما بنگلہ دیش ءِ گپا بکناں، انڈیا ءِ گپا بکناں، یو کے ءِ گپا بکناں یا ہما جنتے پاکستان ءِ یا دبئی ءِ گپا بکناں تو ما گنداں کہ استاد غلام علی ءِ تنیگتا مردم کہ استے توار ءَ گوشدار ننتے اور پسند کننتے۔ ہر یک اگاں ما بچاریں خدا تعالیٰ صلاحیت و ہر یک شخصے ءَ داتا اور سنگرزانی ہما جاہ گپ کائے گئے تو ہر یک ءِ وتی انداز ہے، وتی گوشگ ءِ طریقہ ہے اور وتی کہ استے توار ءِ تہا یک مٹاس ہے، یک توار ءِ تہا اٹریکشن خدا ایر کتا۔ بلے اے ہما نام انت کہ من چونکہ نام گران کتا، بیگم نور جہان ءِ کہ استے، نصرت فتح علی خان ءِ اور ہما جا استاد غلام علی ءِ۔ تو ما ادا یا ما مہدی حسن صاحب ءِ ہبر کو۔ تو اے تمام انچیں نام آں کہ اے نام چہ ما گوشے ہسٹری ءِ تہا انچوش آں کہ ابھرتا ستارہ بینت نا کہ کدی آئینی لائٹنگ ڈم نہ بی۔ پرچا؟ پرچا کہ آئینی توار ءَ دل ءِ تہا انچو جاہ کتا۔ انچو کہ استے آئینا وتی نام منائینتا، چہ آ اے دنیا ءَ بہ بنت کہ مہ باں، آئینی کہ استے توار گوش دارینگ بی، پسند کنگ بی، سرائینگ بی، اے ہما نام آں۔ نی کائیں کہ استے انیگی دور ءِ اگر حساب ءَ تو ما ادا الما بوشاں راحت فتح علی خان ءِ نام ءَ کہ راحت فتح علی خان ءِ چونکہ فیملی بیک گراؤنڈ ءَ چہ اگر ما نصرت فتح علی خان صاحب ءِ کہ استے گپ جت تو آئی ءِ کہ استے فیملی بیک گراؤنڈ ءَ چہ آئی ءِ کہ استے اے چیز ما گوشاں کہ وتی وراثت ءَ ورثہ ءِ تہا کہ استے ملتا بیتا۔ تو باز خوبصورت توارے گوما راحت فتح علی خان ءَ اے فیلڈ ءِ تہا، اے پڑ ءِ تہا کہ استے قدم ایر کتا۔ اور اے ہما توار انت کہ من پدا گوشاں بالی ووڈ ءِ گیشتریں سوت، گیشتریں کہ استے میوزک ءِ حصہ مئے پاکستانی سنگرزانی سرا منحصر کنتے، تو اے ہما توارا کہ اے گیشتر کہ استے بالی ووڈ ءِ سوتانا وتی کہ استے توار منائینتا۔ ہاں، ادا ما یک نامے الما عدنان سمیع ءِ ہم گرا کہ آ وا انی انڈین لوکل کہ استے جوڑ بوتا، بلے چہ بوتا کہ استے آ پاکستان ءَ چہ تعلق داروکے، تو آئی ءِ ہم توار کہ استے اودا سک باز کہ استے دوست دارنگ بی اور کہ استے آئی ءَ بھی وتی توار ءَ چہ مردمانی دل ءَ کہ استے جاہ کتا بوتا۔ اور گپ کنگ ءَ راحت فتح علی خان صاحب ءِ، راحت فتح علی خان صاحب ءِ کہ استے اگر گپ کئے تو ایمبری اے کہ استے دور ءَ، اے جو دور حاضر چلگ ءَ، آئی ءِ تہا گیشتری سوت، گیشتری کہ استے ما گندے کہ استے چہ پاکستانی بہ باں یا چہ انڈین بہ باں، ما گندے کہ گیشتری سوت مردم کہ ہما پسند کننتے، آ راحت فتح علی خان کہ استے توارا پسند کننتے۔ اور آئی ءِ کہ استے ہما انداز تو پیشا کہ استے نصرت فتح علی خان صاحب بیتا، ہما انداز کہ آ سوتا گوشی، تو آئی ءِ گپ ہی دگرے، مطلب آئی ءِ گوشدارنگ ءِ گپ ہی دگرے۔ لیکن نی کہ استے جو یہ فیمس سوتانی تہا کہ استے بازیں سوت ہوار انت، بلے جو مردم گوشنت کہ یہ دلگی سوت کہ دوبارہ رینیو کتا، آ سک باز جوان انت، باز وشی ءَ کہ استے مردم کہ استے یہ گوشدارنا اور یہ پسند کرنتے۔ گپ کئیتے انڈگی کہ استے ہر دل عزیز سنگرزانی، تو آئی ءِ تہا کہ استے سجنا چی ٹاپ لیول ءَ کہ ہما نام کئیتے، آ کئیتے عاطف اسلم ءِ۔ عاطف اسلم ءِ توار، عاطف اسلم ءِ جو پرسنالٹی یا آئی ءِ کہ استے توار پسند کنوکیں مردم کہ استے کجا کجا استاں، تو آئی ءِ کہ استے گوشگ یا بیان کنگ منی ہیال ءَ کمو مشکل کپیتی، پرچہ کہ دنیا ءِ ہما کونے کہ استے عاطف اسلم ءِ فینس استاں، آ ہر جاہ چہ آ پاکستان بہ بی، دبئی بہ بی، انڈیا بہ بی، یو کے بہ بی، یو ایس بہ بی، تمامیں جاہ کہ استے مردم آئی ءَ پسند کناں، مردم آئی ءِ توار ءَ گوش دارناں اور باقاعدہ کہ استے ڈفرنٹ کہ استے فیسٹیولز اگر اودا آئینی کہ استے ارینج بینتے، اودا عاطف اسلم انوائٹڈ بی اور پلس کہ استے اودا آئی ءِ کنسرٹ ایر کنگ بینتے، ڈفرنٹ کہ استے کنسرٹانی تہا آئی ءِ سوت کہ استے گوش دارنگ بیاں، پسند کنگ بینتے۔ تو اے باز جوانے، اسپیشلی مئے ہما پاکستانی، اوورسیز پاکستانی جو ڈنا کار کننتے، ڈنا کہ استے وتی روزگار ءِ تلاش ءَ درتکگاں، آئینی ہم کہ استے فیڈ بیک ءِ صورت ءَ من چو یک آرٹیکل ءَ وانگ ءَ اتاں کہ آیانی گوشگ ہمیش انت کہ جب ما عاطف اسلم ءِ توار ءَ گوش دارینیں یا ما عاطف اسلم ءَ وتی دیم پہ دیم ما ڈفرنٹ کنسرٹسانی تھرو گندیں، تو مارا ہما فیل کئے کہ ما وتی پاکستان ءِ تہا، ہما سرزمین ءِ تہا پدا ہما سوت ءَ گوش دارینگیں کہ مارا وتی ملک ءِ کہ استے یات گیشتر کہ استے تازہ بیتے۔ تو اے باز وشی گپے۔ آئی ءَ چہ ابید عاطف اسلم ءِ اگر کریئر ءِ گپ ءَ کنیں تو یا وتی کریئر ءِ تہا بندات چہ وتی کالج ٹائم ءَ چہ سٹارٹ کتا بیتا یک بینڈ ءَ چہ، اور آ بینڈ ءَ چہ رندترا کہ استے دیما انڈیویجولی کہ استے سنگنگ کنگ بندات کتا، اور دیمترا خدایا کہ استے یہ توار تہا انچو پرکشش توار یہ بنائینتگی کہ یہ اللہ تعالیٰ کہ استے دیما کامیابی ءِ سرا کامیابی دیان کتا، تاکہ کہ استے پاکستانی یک فلم تہا بول تہا ہم عاطف اسلم ءَ کار کتا اور جتنائیں کہ استے آفرز ہم رستگاں، بلے عاطف اسلم ءِ گوشگ انت کہ آئی ءَ لگیتے کہ خدایا کہ استے یہ توار تہا یہ صلاحیت چیر کتا، تو آ بہتر ہمے سمجھیت کہ آ وتی سنگنگ ءِ گوما کہ استے وتی کریئر ءَ دیما بہ بارتے۔ گپ کنیں ما علی ظفر ءِ۔ علی ظفر یک انچیں سنگرے کہ آ ملٹی ٹیلنٹڈ یا انڈیویجول کہ استے انچیں سنگرے کہ آ ایکٹنگ ہم کنت اور آ کہ استے سنگنگ ہم کنتے، ڈفرنٹ کہ استے بالی ووڈ فلمانی تہا کہ استے ما علی ظفر ءِ کہ استے ایکٹنگ ءِ جوہر ہم دیستگیں اور سنگنگ ءِ ہما جاہ گپ کئیتے۔ تو سنگنگ ءِ تہا علی ظفر ءِ توار یونیک توارانی تہا، چونکہ عاطف اسلم ءِ توار یونیک توارانی تہا کاؤنٹ بیتے، انچو علی ظفر ءِ ہم کہ استے یونیک توارانی تہا کاؤنٹ بیتے۔ گوشگ بیتے کہ علی ظفر ءِ ہما سوت کہ استے جو پاکستانی اسپیشلی سوت کہ استاں، انچو فیمس ءَ کہ اسپیشلی کالج گوئنگ یا اسکول گوئنگ چائلڈ استاں، آ باز آئی ءَ پسند کرنتے۔ گپ کئیتے پدا ادا عدنان سمیع ءِ۔ عدنان سمیع ءِ مطلب ٹاپ ٹاپ یا بہترین سوتانی تہا یا ہما سوت چہ کہ ما گوشیں آ چڑھتا اور آئی ءِ کہ استے بالی ووڈ کریئر ءَ کہ استے کہ دیما چانس ملتا تو آ ہائی لائٹڈ کنگ بیتا کہ کبھی تو نظر ملا۔ اے سوت کہ استے جب عدنان سمیع ءَ گوشتا تو اے سوت بالی ووڈ ءِ تہا کہ استے سک باز فیمس بوتا۔ 2001 ءَ اے کہ استے اے ٹائم ءَ عدنان سمیع ءَ کہ استے اے گانا جتا بیتا اور پدا آئی ءَ چہ پد کہ استے بالی ووڈ ءِ نیمگ ءَ چہ سارے گاما پا یک شو کہ استے آئی ءِ تہا کہ استے آ دعوت دئیگ بوتا اور پدا آرام آرام ءِ سرا کہ استے آئی ءِ مقبولیت چہ اودا گیش بیان بوتا۔ شفقت امانت علی ءِ ہما جاہ گپ کئیتے۔ شفقت امانت علی ءِ کہ استے پسند کنوکے۔ من یلا کہ استے ادا ما الما گپا بکناں، شفقت امانت علی ءِ ہما جاگہ کہ استے گیٹ اپ ءِ بھی، لک ءِ بھی گپ کئیت، آئی ءِ فین فالوورز استاں، آئی ءِ لک ءِ سرا بھی سک باز کہ استے آئی ءَ فالو کننت۔ ایون دو من یک کالج ءِ وزٹ ءَ شتگ اتیں، گڑا اودا کہ استے گروپ ءِ شکل ءَ کہ استے منی ٹکراؤ بیت شفقت امانت علی ءِ کہ استے فینزانی گوما، تو آئی ءَ ٹوٹلی کہ استے لک چینج کتا بوتا وتی، ایون انیگیں دور ءَ کہ استے بچا کہ استے یہ کٹ کنائینتا بوتا، تو سجے بچکانا وتی اسٹائل کہ استے ہما وڑا ہما اندازہ چینج کتا بوتا۔ بہرحال ہما سنگر یا ہما کہ استے مردم ترا شر لگیتے، ہما مردم کہ استے ترا دوست بیتے، تو ترا بیتے، اے نیچرلی اے کہ تو آئی ءِ وڑا کہ استے کنگ ءِ کوشست کنے یا آئی ءِ وڑا کہ استے ترا بیگ ءِ کہ استے چاہ بیتے، اے تو نیچرل چیز استے۔ گپا کنیں ما ادا وتی فیمیل سنگرزانی، تو الما ما گپ بجنیں سجاں چہ پیش کہ استے عابدہ پروین ءِ، انچو کہ نور جہان ءَ چہ پد کہ استے ما ادا عابدہ پروین ءِ ذکر کنگ ءَ۔ عابدہ پروین ءِ ہما جاہ ذکر کئیت تو گیشتری آئی ءِ کہ استے توار، آئی ءِ کلام صوفیائی انداز ءَ۔ ہما جاہ عابدہ پروین ءِ نام کئیت تو مردمانی گوشگ ہمیش ایں، مارا فوراً حضرت لال شہباز قلندر ءِ کہ استے ہما کہ استے پرسنالٹی یا واجہ کہ استے نام ذہن ءِ تہا کئیت۔ تو عابدہ پروین ءِ کلام، عابدہ پروین ءِ یک وتی ملنگ انداز، آئی ءِ پیمیں کہ استے، آئی ءِ وڑیں انداز دگہ نیست۔ آئی ءِ توار، آئی ءِ گوشگ، آئی ءِ کہ استے کلام ءِ وانگ اور پدا کلام ءِ تہا وت گار بیگ۔ آئی ءِ کہ استے انداز ءِ پیمیں انداز دگہ کسی نیست۔ بہرحال گپ و تران ءِ ردا ما ادا کمو دارگ ءَ آں، دگہ سنگرزانی نیمگا ہم رویں اور آئینی حوالے ءَ ہم گپ جنیں اور عابدہ پروین ءِ حوالے ءَ ہم گپا کنٹینیو کنیں، بلے کسانیں اوشتے وھد اتکا، اوشت ءِ نیمگا رویں، پدا کائیں ساڑی بیں، مئے گوما ہمے بئے۔